السلام عليكم ومرحبا بكم على سافير ميديتيرانيا. اليوم غادي نوريكم الطريقه نتاع لي نوغات بالدجاج. بونجور ا توس يا توت بيانفوني افيك سافير ميديتيرانيا. اجوردي جو فو مونتري دي نوغات ا باز دو بولي اي او ميل. جو افوار بوزوان دو 500 غرام دو بلان دو بولي, دو غروس كويير دو ميل, دي ايبيس بور بولي, اي ان بو دو تان اي دو سيل. غادي نحتاج نص كيلو نتاع صدر الدجاج, جوج معلقات كبارات نتاع العسل الحرة, هاد العطور نتاع الدجاج هكا انا شريتهم جاهزين دا هكا, شوية الزعتر وملحة. غادي ندير جوج معلقات, جو ميت دو غروس كويير دو ميال, je mettre mon thym, غادي ندير الزعتر, le sel, un peu de sel, et à peu près une petite cuillère des épices de poulet, واحد معلقه صغيره نتاع لي زيبيس تاع الدجاج هكا. Je vais bien mélanger le tout et rajouter le poulet dedans. غادي نميلونجي كلشي هادشي نحركو وغادي نزيد هاد الصدر الدجاج هنا الداخل. جو راجوتي ان دومي سيترون, غادي نزيد شويه ديال الحامض, واحد نص حامضه, اي جو لي ليسي روبوزي ا بو بري اون اور. غادي نخليها يرتاح واحد الساعه. ندير هنايا جوج بيضات, جو ميت دو زو دو دان كو جي باتو, دو لا فارين اي دو لا شابور فات ميزون. Je vais prendre mes tranches de poulet. On va faire ça avec le sidr djaj dialé. On va faire la farine. Je mets de la farine. Après, dans des œufs. On va mettre. On va mettre de la flash à poulet. Disposer comme ça et je vais continuer jusqu'à que je finisse le contient. On va continuer à faire ça jusqu'à que je finisse le contient. Comment ça les fait frire? On va faire un peu de frire. On va faire un peu de frire. Ça fait un salite qui joue haka, qui joue zouine. Je vais refaire. Ça y est, j'ai fini. J'espère que ça vous a plu. Il n'y a pas grand chose dedans, mais c'est très bon et très facile à faire. كيجيو لذاد هكا, كيجيو زوينين ولذاد بالذوق نتاع العسل. الا ما بغيتوش العسل ديروها ما ديروهاش. Si vous voulez pas mettre de miel, vous pouvez ne pas mettre le miel. نتمنى الله يكون عجبكم وديروهم ويعجبكم. J'espère que ça vous a plu, que vous allez les faire, essayer de les faire et ça va vous plaire.